تم پر کروں قربان مدینے والے، جان تم پر کروں قربان مدینے والے، جان تم پر کروں قربان مدینے والے، جان تم پر کروں قربان مدینے والے، تم سے مجھ کو ملا رحمان مدینے والے، تم سے مجھ کو ملا رحمان مدینے والے، کون جانے تمہیں جانے تو خدا ہی جانے، کون جانے تمہیں جانے تو خدا ہی جانے، کون جانے تمہیں جانے تو خدا ہی جانے، تم سا کوئی نہیں انسان مدینے والے، تم سا کوئی نہیں انسان مدینے والے، تم سے مجھ کو ملا رحمان مدینے والے، پردے کر کے یہ دکھا یا کہ میں پردے میں بھی ہوں، پردہ کر کے یہ دکھایا کہ میں پردے میں بھی ہوں، پردہ کر کے یہ دکھایا کہ میں پردے میں بھی ہوں، پھر بھی ظاہر ہے تو حیران مدینے والے، پھر بھی ظاہر ہے تو حیران مدینے والے، جان تم پر کروں قربان مدینے والے، تیرے جلوے کی حقیقت کوئی تجھ سے پوچھے، تیرے جلوے کی حقیقت کوئی تجھ سے پوچھے، تیرے جلوے کی حقیقت کوئی تجھ سے پوچھے، تجھ سے ظاہر ہوا رحمان مدینے والے، تجھ سے ظاہر ہوا رحمان مدینے والے، کیا لکھوں نعت تیری خامہ میرا رکتا ہے، کیا لکھوں نعت تیری خامہ میرا رکتا ہے، دفتر نعت ہے قرآن مدینے والے، دفتر نعت ہے قرآن مدینے والے، اس کو نوری میں تو اور تجھ میں خدا ملتا ہے، اس کو نوری میں تو اور تجھ میں خدا ملتا ہے، اس کو نوری میں تو اور تجھ میں خدا ملتا ہے، یہی عامر کا ہے عرفان مدینے والے، یہی عامر کا ہے عرفان مدینے والے، جان تم پر کروں قربان مدینے والے، تم سے مجھ کو ملا رحمان مدینے والے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا، اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم، اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم،
نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه الحكيم فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون صدق اللہ العظیم۔ معزز و محترم حاضرین کرام، اللہ تبارک و تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، یہ اللہ کا ہم پر بہت بڑا احسان ہے کہ اس پرآشوب دور میں، دین بیزاری دور میں ہم کو یہاں جمع فرمایا ہے۔ بڑا عجیب ماحول ہے، آدمی دین کے لیے وقت نہیں نکالتا ہے، فانی دنیا کے لیے 24 گھنٹے لگاتا ہے، اسے وقت نہیں ہے کمانے کے لیے، مگر اللہ و رسول کی بات کے لیے وقت اسے نہیں ہے۔ اللہ کو پانے کے لیے جو تمہاری ہر حاجت پوری کر رہا ہے، تمہیں دکھا رہا ہے، تمہیں سنا رہا ہے، تمہیں حیات دے رہا ہے، تمہیں وجود دے رہا ہے، تمہیں عزت دے رہا ہے، تمہیں شہرت دے رہا ہے، ایسی ذات، بے غرض چاہنے والی ذات کے لیے ہمارے پاس وقت نہیں ہے۔ بڑے افسوس کی بات ہے، 100 روپیہ کہیں ملتا ہے تو آدمی وہاں وقت سے پہلے پہنچ جاتا ہے۔ ایمان کی بات جہاں مل رہی ہے، اللہ کی محبت کی گفتگو جہاں ہوتی ہے، اللہ اللہ جہاں سننے میں ملتا ہے، وہاں آنے کے لیے ہمارے پاس وقت نہیں ہے۔ ایسے پرآشوب دور میں جو ہم یہاں جمع ہو رہے ہیں، یہ ہم نہیں آ رہے ہیں، اللہ ہمیں لا رہا ہے۔ اگر معلوم ہو جائے اس محفل کی اہمیت، اس محفل سے کیا ملتا ہے، تو تل دھرنے جگہ نہیں رہے گی۔ اس محفل کا اجر آنکھ بند ہونے کے بعد معلوم ہوگا۔ یہ لمحے ہی ہمارے کام آنے والے ہیں، یہ ساعتیں ہی ہمارے کام آنے والی ہیں۔ خبر میں جانے کے بعد معلوم ہوگا کہ یہ جو محفل تھی کتنی عظیم محفل تھی۔ انسان وہاں پچھتائے گا، کاش ہم سارا دن اللہ اللہ کرتے ہوئے گزار دیتے، ہماری زندگی ان محفلوں میں کٹ جاتی تو کتنا بہتر تھا۔ تو بندگان خدا، یہ اللہ تعالیٰ کا بڑا احسان ہے، ہم نہیں آتے، وہ لا رہا ہے، ہم سے کوئی کام نہیں ہوتا۔ مولا تعالیٰ فرماتے ہیں اللہ ولی الذین آمنوا، اللہ ایمان والوں کا دوست ہے۔ یہ ایمان بھی ہم نہیں لاتے حقیقت میں، جب تک ان کا کرم نہ ہو۔ وہ چن لیتے ہیں، وہ اپنا ایمان کیا ہے؟ اپنا بنا لینا۔ ایمان کیا ہے؟ اللہ کے ہو جانا۔ وہ جسے چنتے ہیں وہی مومن بنتا ہے۔ حضرت ابو الحسن خرقانی رضی اللہ تعالی عنہ ایک دفعہ خواب میں اللہ تعالیٰ کو دیکھتے ہیں۔ کسے دیکھتے ہیں؟ اللہ تعالیٰ کو دیکھتے ہیں۔ ساری زندگی بہت بڑے بزرگ، بہت بڑے بزرگ، بہت بڑے صاحب کرامت بزرگ، اتنی کرامتوں کا صدور ہوا آپ سے کہ اسے گن نہیں سکتے، بڑی شخصیت تھی۔ تو آپ خواب میں اللہ کو دیکھتے ہیں، خوش ہو گئے، کہا کہ اللہ میں نے 60 برس، کیا کہتے ہیں 60 برس، ذرا غور سے سنیں، 60 سال تیری محبت میں کاٹ دیے۔ اللہ تجھ سے محبت کرتے کرتے 60 ایئرس میرے کٹ گئے، بیت گئے۔ تو اللہ تعالیٰ فرماتا ہے میرے بندے، ذرا غور سے سنیں، اے میرے بندے، اے میرے ولی، اے میرے دوست، تو اپنے 60 سال کو میرے سامنے رکھتا ہے، میں تو ازل سے تجھے اپنا بنایا ہوا ہوں، جب سے میں ہوں۔ اللہ کی ذات میں جب نہیں لگتا،
ہمیشہ سے ہے. ازل بولتے ہمیشہ اور ہمیشہ رہے گا. اللہ تعالیٰ فرماتا ہے کہ میں ازل سے تجھے اپنا بنایا ہوں. تو 60 سال کو میرے سامنے رکھتا ہے تو بندگان خدا یہ اس کا کرم ہے. ازل میں یہ بات طے ہو چکی تھی کہ آج ہم یہاں جمع ہونے والے ہیں. یہ اس کا پروگرام ہے. ہم نے کوئی بڑا کام نہیں کیا. تو مولا تعالیٰ فرماتے ہیں اللہ ولی الذین آمنوا. اللہ ایمان. میں 10 منٹ کروں, میری طبیعت ذرا مجھے تکلیف ہوئی آج. میں 1 گھنٹے سے انتظار کر رہا ہوں. اللہ ولی الذین آمنوا. اللہ ایمان والوں کا دوست ہے. ایمان آتے ہی اللہ دوست بن جاتا. 2 جماعتوں کا ذکر ہوا ہے, ایک مومنین کا, ایک کفار و مشرکین کا. اللہ ولی الذین آمنوا. اللہ ایمان والوں کا دوست ہے. ایمان آتے ہی اللہ دوست بن جاتا. اللہ کی دوستی اور کفر یہ دونوں نہیں رہ سکتے. ایمان آیا تو کفر گیا, کفر آیا تو ایمان گیا, اور پھر ایمان کے ساتھ اس کی دوستی. اللہ ولی الذی. اللہ ایمان والوں کا دوست ہے. کس کا دوست؟ ایمان والوں کا دوست. تو ایمان جو ہے اللہ کو دوست بنا دیتا ہے. اب جس محفل میں ایمان کی بات ہو اس میں شریک ہونا یا نہیں, اس کی طلب ہونا یا نہیں. یاد رکھو معمولی سی معمولی چیز بھی دنیا کی فانی چیز بغیر طلب کے حاصل نہیں ہوتی. یہ سب سے بڑی عظیم نعمت بغیر شوق کے بغیر طلب کے حاصل نہیں ہوگی. یاد رکھو ایک ایک لمحہ بھی جو حالت ایمان میں ہمارا گزرا ہے وہ آخرت میں معلوم ہوگا. سارے عمل چھوڑ دیں گے, نہ نماز ہمارے خبر میں آئے گی, نہ روزہ ہمارے خبر میں آئے گا, نہ زکوٰۃ ہمارے خبر میں آئے گی, نہ حج ہمارے خبر میں آئے گا, نہ تلاوت ہمارے خبر میں آئے گی. سب زندگی تک اس کا اجر ملے گا. نماز نہیں آئے گی, مگر ایمان یہ کیسا ہے کہ وہ خبر میں بھی تمہارے ساتھ آئے گا. نماز نہیں آئے گی, نماز خبر میں آئے گی کیا؟ جب بندہ ختم ہوتا ہے تو عمل بھی ختم, زندگی تک عمل. یہ ایک ایسا عمل ہے جو خبر میں بھی ساتھ آتا ہے, کہیں چھوڑتا نہیں. زندگی ہے تو نماز, زندگی ہے تو روزہ, زندگی ہے تو حج, زندگی ہے تو زکوٰۃ, زندگی ہے تو نیکیاں. اور جو ہی روح بدن سے منقطع ہوئی عمل بھی منقطع, عمل بھی ختم. مگر یہ ایک ایسا عمل ہے, یہ قلبی عمل ایمان, وہ خبر میں بھی تمہارے ساتھ آتا ہے, کہیں چھوڑتا نہیں. وہ آ گیا تو پھر جاتا نہیں, وہ جاتا نہیں. تم اسے نکالے تو جائے گا, وہ چھوڑتا نہیں. جو ہی بالغ ہوئے, عاقل ہوئے, مان لیے, ایمان آ گیا, بس وہ تمہارے ساتھ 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 ساتھ. باپ چھوڑ دے گا, ماں چھوڑ دے گی, بھائی چھوڑ دے گا, دوست چھوڑ دیں گے, اعمال صالحہ بھی خبر تک, مگر ایمان خبر کے اندر بھی. وہ ایمان ہی کہتا ہے کہ ھذا محمد الرسول اللہ, یہ محمد الرسول اللہ ہیں. خبر میں جب حضور کی رویت ہوگی تو کون بولے گا؟ وہ ایمان کہے گا کہ یہ محمد الرسول اللہ ہیں. دیکھنے کی بھی ضرورت نہیں, وہ کہے گا. وہ تجھ سے کہے گا کہ اے مومن, اے مجھے 60 برس 70 برس 80 برس رکھنے والے, چل میں تیری مدد کرتا ہوں, یہ ہیں تیرے نبی. اللہ ولی الذین آمنوا. اللہ ایمان والوں کا دوست ہے. تو بندگان خدا, ایمان ایک وہ کہاں رہتا ہے؟ قلب میں رہتا ہے. مولا تعالیٰ فرماتے ہیں قالت الاعراب آمنا, قالت الاعراب آمنا قل لم تؤمنوا. بدویوں نے کہا حضور کے پاس, یہ جنگلی عرب والے, عرب کے جنگلی لوگ, بدوی لوگ, دیہاتی لوگ, انہوں نے آ کر کہا کہ آمنا,
قالت العرب آمنا، مولا فرماتے قل، اے میرے محبوب آپ ان سے کہہ دیجئے، قل لم تؤمنوا، آمنا مت کہو، ولیکن قولوا اسلمنا، اسلمنا بولو، اسلمنا کہو. کیوں؟ اس کے بعد قرآن کہتا ہے لما يدخل الایمان فی قلوبکم، ابھی تمہارے دلوں میں ایمان گھر نہیں کیا، ابھی داخل نہیں ہوا. یہاں سے بولنے سے کچھ کام نہیں چلتا. عبد القادر فیضی صاحب کے والد کا نام کیا؟ خواجہ حسین ظہوری، اللہ مغفرت فرمائے. ان کے گھر میں آپ پیدا ہو گئے، آپ مسلم بن گئے. ایمان والوں کے گھر میں پیدا ہو گئے، مسلم بن گئے. نہیں، ایمان کو جاننے کی ضرورت ہے، ایمان کو قلب میں اتارنے کی ضرورت ہے. ماں باپ کے مسلمان ہونے سے یہ بھی مسلمان ایسا نہیں ہے. ایمان کو جانو، ایمان کیا ہے، ایمان کے تقاضے کیا ہیں، ایمان کی علامتیں کیا ہیں. سر میں درد آ گیا، دل میں کوئی غم آ گیا، ذرا غور سے 5-10 منٹ بولنے کی طبیعت نہیں ہے. رنج یہ کہاں رہتا ہے؟ دکھ تمل میں کیا کہتے ہیں اسے؟ کوڑے. کہاں رہتا؟ دل میں. جو ہی کوئی کوڑے کا آدمی آیا، غمزدہ آیا، تو وہ بولتا نہیں میں غمزدہ ہوں، میرے اندر غم ہے، نہیں بولتا. اسے دیکھتے ہی پہچان لیتا، کیا بھائی آج کیا خیریت. غم بتا دیتا ہے. غم جب دل میں رہتا ہے تو غم زدے کو اس کا غم بتاتا ہے، میں اندر غم رکھا ہوں. بولنے کی ضرورت نہیں. یہ کیسا مومن ہے کہ ایمان آیا تو دیکھ کر بولنا یہ مومن ہے. منصور بھائی جان کو 5 کروڑ مل گئے، 5 کروڑ گھر میں ہیں. منصور بھائی جان آئے، وہی لباس ہے، وہی ٹوپی ہے، وہی پینٹ ہے، سب وہی، مگر چہرہ دیکھ کے کیا بھائی جان آج کچھ الگ نظر آ رہے ہیں آپ. 5000 کی خوشی قلب میں ہے. خوشی اور غم یہ غیر مرئی کیفیتیں ہیں، نظر نہیں آتی. غم نظر نہیں آتا. غم میں نہ وزن ہے، نہ خرق ہے، نہ التیام ہے، نہ رنگ ہے، نہ شکل ہے، نہ ویٹ ہے. ہے کیا؟ غم کو ویٹ ہے، غم کو بیوٹی ہے، غم ٹوٹتا ہے، غم جٹتا ہے، غم محسوس ہوتا ہے. ایک کیفیت ہے قلب کی، مگر وہ ظاہر ہوتی ہے بندے کی خوشی سے. دیکھتے ہی بولتا کہ یہ آج کچھ خوش نظر آ رہا ہے، اس کے دل میں خوشی ہے، اس کے دل میں خوشی ہے، وہ ظاہر ہو رہی ہے، چھلک رہی ہے. غم نہیں، جو جسے رنگ، صورت، شکل، رنگ، وزن، خرق، التیام، یہ 6 لازمیں نہیں تو آدمی کو دیکھ نہیں سکتے، اس چیز کو دیکھ نہیں سکتے. نہیں، ایسا نہیں ہے. دیکھنے کے لیے وہ دکھتی ہے، کسی صورت میں دکھتی ہے. بے صورت چیز کسی صورت میں نظر آتی ہے. غم انسان کے حرکات و سکنات سے ظاہر ہو جاتا ہے، خوشی انسان کے حرکات و سکنات سے ظاہر ہوتی ہے. انسان جب خوش ہوتا ہے تو اس کی ادائیں بتاتی ہیں کہ اس کے دل میں خوشی ہے، اس کا چلنا بتاتا ہے کہ اس کے دل میں خوشی ہے. ہمارا ایک دوست ہے، وہ انشاءاللہ وہ کیس میں جیت جائے گا، اس دن وہ الگ، وہ جو کہنے کی ضرورت نہیں، دیکھتے میں پہچان لوں گا تو جیت گیا. کسی کو گھر کی ضرورت ہے، بولنے کی ضرورت نہیں، گھر مل گیا تو جو آئے گا تو میں بولوں گا ارے تجھے گھر مل گیا کیا ذاکر؟ ذبی اللہ گھر لے لیا کیا؟ ارے یہ کیسا بولتی ہے؟ نہیں، تیری چال بتاتی ہے کہ تجھے گھر مل گیا، تیرے دانت بتاتے ہیں تجھے گھر مل گیا، تیرا چلنا بتاتا ہے مجھے تجھے گھر مل گیا. تو بندگان خدا، ایمان دل میں ہے اور نظر نہیں آتا. مومن کی چال بتاتی ہے، مومن کی گفتگو ایمان کو بتاتی ہے،
مومن کا سکوت ایمان کو بتاتا ہے، مومن کا چلنا ایمان کو بتاتا ہے، مومن کا بیٹھنا ایمان کو بتاتا ہے، مومن کا لین دین ایمان کو بتاتا ہے، مومن کا نکاح کرنا ایمان کو بتاتا ہے، مومن کا بیوی کے ساتھ سلوک کرنا ایمان کو بتاتا ہے، مومن کا سونا ایمان کو بتاتا ہے، مومن کا مرنا ایمان کو بتاتا ہے۔ ہاں نہیں سمجھ میں آیا؟ تو ایمان آتے ہی کیفیت بدل جاتی۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، ہاں بڑی اچھی بات آئی ذہن میں بس یہ بول کے چلے جاؤں گا۔ کون فاروق اعظم؟ لو کان نبی بعدی لکان عمر۔ حضور فرماتے ہیں اگر میرے بعد سلسلہ نبوت جاری رہتا تو عمر نبی بنتا، حضرت عمر نبی بنتے۔ نہیں ہو سکتا، لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں ہے۔ اگر سلسلہ جاری ہوتا تو اللہ عمر فاروق کو، یہ ایسی جلیل القدر ہستی، ایمان سے پہلے کیا حال تھا؟ ایمان سے پہلے اسلام کا نام جب سنتے تو آپ آگ بگولا ہو جاتے تھے۔ اتنی عداوت تھی، اتنی دشمنی تھی اسلام سے اور مسلمانوں سے کہ وہ دشمنی اتنی آگے بڑھی کہ ایک دن بیٹھے تھے، معلوم ہوا کہ اسلام پھیل رہا ہے، لوگ داخل اسلام ہو رہے ہیں، روزانہ خبر آ رہی ہے کہ فلاں شخص داخل ہو گیا، فلاں بندہ داخل اسلام ہو گیا۔ اور آخر حد یہ ہوئی کہ مکے کی ایک بہت بڑی عظیم شخصیت حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ حضور کے چچا ہیں، یہ پہلوان تھے، پورا مکہ ان سے کانپتا تھا، وہ داخل ہو گئے۔ اب حضرت عمر فاروق سنبھال نہیں سکے، آپ نے سوچا کہ اب اگر میں چھوڑ دوں تو ہمارا آبائی دین ختم ہو جائے گا، ہمارے بتوں کا راج نابود ہو جائے گا، اب ہمارے بتوں کو مدد کرنے کا وقت آ گیا ہے۔ کیسا مذہب ہے؟ آپ کیا سوچتے ہیں؟ اب بتوں کے مدد کی ضرورت ہے، حمزہ داخل اسلام ہو گیا، اب میں نہیں چھوڑ سکتا، رہے بانس نہ بجے بانسری، اب یہ محمد ہی کو قتل کر دوں گا میں۔ یہ خیال دل میں جم گیا۔ آپ گھر میں جاتے ہیں اور تلوار لیتے ہیں، کیا کرتے ہیں؟ تلوار لے کر نکلتے، ہاں اور تلوار آستین میں رکھ کے نہیں، نیام میں نہیں، لہراتے ہوئے باہر آتے ہیں۔ لوگ دنگ ہو گئے، پریشان ہو گئے کہ آج عمر کا کچھ عجیب ارادہ ہے۔ تلوار لے کر سیدھا حضور کے گھر کی طرف بڑھے، چل رہے ہیں تو راستے میں ایک صحابی جو اپنے ایمان کو چھپائے ہوئے تھے وہ ملتے ہیں، وہ سمجھ گئے کہ عمر کا ارادہ کیا ہے، بھانپ گئے، بولے عمر کدھر، کہاں جا رہے ہیں، کس ارادے سے جا رہے ہیں؟ تو آپ نے کہا کہ نہیں، آج میں بانی اسلام کا سر ہی قلم کر دینا چاہتا ہوں کہ جس کی وجہ سے بھائی بھائی میں پھوٹ پڑ گئی، باپ بیٹے سے دور ہو گیا، بیٹا باپ سے دور ہو گیا، اور بتوں کی توہین ہو رہی ہے، تذلیل ہو رہی ہے، آج میں ختم کر کے رہوں گا، یہ سلسلہ ختم ہو جانا چاہیے۔ تو آپ نے کہا، اس صحابی نے کہا کہ عمر، محمد صلی اللہ علیہ وسلم کا سر قلم کرنا وہ دور کی بات، پہلے اپنے گھر کی خبر لے، اپنے گھر کی خبر لے کہ تیرے گھر میں تیری بہن اور تیرا بہنوی محمدی ہو چکے ہیں۔ حضرت عمر فاروق پر بجلی گرتی، میری بہن مسلمان ہو گئی، تلوار لے کے پلٹ دیا۔ دیکھیے، ایمان سے پہلے سر لینے جاتے ہیں، سرکار کا سر قلم کرنا چاہتے ہیں، اور ایمان جو ہی آیا سر کٹانے کے لیے تیار ہو گئے۔ ایمان کی کیفیت دیکھیے،
جو کاٹنے گیا کٹنے کے لیے تیار ہو گیا. بہن کے گھر کی طرف جاتے ہیں, جا کے دیکھتے ہیں کہ دروازہ بند ہے. دروازے پر قریب جاتے ہیں, کان لگا کے سنتے ہیں تو کچھ پڑھنے کی آواز آتی ہے. اب یقین ہو گیا کہ میری بہن اور بہنوی بے دین ہو گئے ہیں, بے دین ہو گئے ہیں. ایک مار مارتے دروازے پہ, ایک دستک, کھول. اندر سے آواز آتی, کون؟ آپ کہتے ہیں خطاب کا بیٹا آیا ہے, کھولو دروازہ. دروازہ کھلتا ہے, آپ اندر داخل ہوتے ہیں. سن رہے ہیں, مزہ آ رہا ہے؟ اندر داخل ہو کے پوچھتے, سچ بتا, میں نے سنا کہ تو بے دین ہو گئی, اپنے آبا و اجداد کے مذہب کو چھوڑ دی. بہن نے کہا, ہاں میں بے دین ہو گئی, تمہارے باطل دین سے میں انحراف کر چکی ہوں, میں اب محمدی ہو گئی, میں محمد کو اب مانتی ہوں. یہ کہنا ہی تھا, ایک مار. حضرت عمر فاروق پھر مار, پھر مار, پھر مار, پھر مار. بولے چھوڑ محمد کو. آپ کی بہن نے کہا کہ نہیں, یہ نہیں ہو سکتا, سب کو چھوڑنے کے لیے تیار, محمد کے دامن کو میں نہیں چھوڑ سکتی. پھر مارتے ہیں. آخر اتنا آپ نے مارا کہ آپ بہن کی بدن سے خون بہنے لگا. بولے اب تو چھوڑ دے. تو آپ بھپر جاتی ہیں شیرنی کی طرح, کہتی ہیں کہ خون کو دیکھتی ہیں. خون دیکھنے کے بعد انسان کی کیفیت بدل جاتی ہے. اپنے خون کو دیکھ کے کہتی کہ عمر, تو میرے بدن کو ٹکڑے ٹکڑے کر دے, میں محمد کو چھوڑنے والی نہیں, ایمان کو چھوڑنے والی نہیں, تو جو چاہے کر, محمد رسول اللہ کی محبت کو میرے دل سے نہیں نکال سکتا. تب یہ جملے آپ نے سنے تو بہن تھی آخر, یہ کیا بات ہے, یہ کیسی محبت ہے, محمد میں کیا کمال ہوگا کہ انسان مرنے کے لیے تیار ہو جاتا ہے. تو آپ نے کہا کہ دل کی دنیا بدلنے لگی, کچھ تو بات ہوگی. تو کہا بہن تو کیا پڑھ رہی تھی, ذرا وہ میرے ہاتھ میں دے. آپ نے کہا کہ نہیں, تو نجس ہے, ہاں ہاں ہاں, تو ناپاک ہے, غسل کر کے آ. تو حضرت عمر فاروق غسل کرتے ہیں. غسل کرنے کے بعد وہ صحیفہ لیتے ہیں. اس زمانے میں کاغذوں پہ, چمڑوں پہ لکھا ہوا تھا. تو روایتوں میں آیا کہ طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ, بس اتنا پڑھا آپ نے, دل کی دنیا بدل گئی. کہا کہ میری بہن مجھے بھی محمد کے پاس لے جا. بہن اب وہ کیفیت نہیں رہی, ابھی ایمان آیا نہیں, ایمان کا خیال آیا, ایمان لانے کا خیال آیا, محمدی بننے کا خیال آیا, تو دل کی دنیا بدل گئی. اب انہیں فاروق جاتے ہیں, ابھی مومن نہیں بنے, ذرا غور سے سنیں. سرکار ایک صحابی کے گھر میں تشریف فرما ہے, گنے چنے لوگ ہیں, 29 احباب. اس وقت کتنے تھے مسلمان؟ 39. اور آواز آئی کہ کچھ گڑبڑ ہو رہی ہے باہر. تو ہاتھ میں تلوار ہے. عمر فاروق دار ارقم کچھ ایسا نام ہے, وہاں سرکار عمر فاروق ابھی عمر پہنچ گئے. تو صحابہ نے جھانک کے دیکھا کہ عمر کے عجیب تیور ہیں, ہاتھ میں تلوار ہے, برہنہ تلوار, اور دروازے پہ کھڑے ہوئے ہیں. صحابہ نے کہا یا رسول اللہ, عمر کی نیت اچھی نہیں لگتی ہے, عمر بڑے طیش میں, بڑے غضب میں آیا ہے. ابھی اتنا ہی صحابہ نے کہا کہ ایک صحابی حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ چھوڑو, کھولو دروازہ, اگر اچھی نیت سے آیا تو ہم اس کا استقبال کریں گے, اگر بری نیت سے آیا تو اس کی تلوار اس پر چلے گی. اب عمر فاروق آتے ہیں, جو ہی نظر سرکار پر پڑی, ایمان کیا کرتا ہے دیکھیے. ہاں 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 ہاں, سرکار دیکھتے ہیں, صحابہ پکڑے ہوئے ہیں,
حضرت عمر فاروق کے ہاتھ میں تلوار ہے، بس سرکار کی زبان سے ایک جملہ نکلتا ہے، آہا اللہم صلی علی سیدنا اسلم یا ابن الخطاب، بس اتنا جملہ، آہا اے ابن خطاب، اے خطاب کے بیٹے مسلمان ہو جا۔ تعلیم نہیں، ترغیب نہیں، تشویق نہیں، نصیحت نہیں، بس ایک حکم، اسلم، اسلام لا۔ کیا جملہ ہے، کیا جملہ ہے، شان مصطفیٰ کو ظاہر کرتا ہے۔ الف سی لام میم، 4 حرف ہیں، میم ہے، میم دال کو بتاتے ہیں۔ اسلم، حمزہ، سین، لام، میم، 4 حرف، اس میں میرے نبی کی شان باطنی ظاہر ہوتی ہے، میرے نبی کی عینیت ظاہر ہوتی ہے، میرے نبی کی محبوبیت کو ظاہر کرتا ہے۔ عشق رسول میں ڈوب کے حدیث پڑھو، حدیث کا ہر لفظ مصطفیٰ کو دکھاتا ہے، قرآن کا ہر حرف شان مصطفیٰ کو دکھاتا ہے۔ قرآن کو ڈھونڈا تو سوا اس کے نہ پایا، ہے بولتا قرآن سراپائے محمد، ہے بولتا۔ ابھی ایک شعر ابا کا بھول، تیری اداؤں کے ہیں دفاتر، تیری اداؤں کے ہیں دفاتر، مسلم صحیح اور بخاری میں واری تم پر جاؤں نبی جی، مسلم صحیح اور بخاری میں واری تم پر جاؤں نبی جی، تھام لو نیا ہماری میں واری تم پر جاؤں نبی جی۔ حدیث، ہر حدیث مصطفیٰ کی شان کو بتاتی ہے، قرآن کی ہر آیت مصطفیٰ کو بتاتی ہے، قرآن کی ہر صورت مصطفیٰ کو بتاتی ہے، ہر صورت مصطفیٰ کو دکھاتی ہے۔ اللہم صلی علی اللہم اللہم درود شریف پڑھیں۔ اللہم صلی علی، سین واو رے تے سورت، صاد واو رے تے سورت، تو یہ سین والی سورت صاد والی سورت کو دکھاتی ہے۔ تو حضور فرماتے ہیں اسلم، لوگ بولیں گے اسلام لا، عمر فاروق آنے کے بعد دعا کرنا تھا نا، اے اللہ اس کی ہدایت دے، اے اللہ اسے مسلمان بنا دے، نہیں، اسلم، مسلمان ہو۔ کسی کے باپ میں دم ہے اس طرح کہنے کی جرات کر سکتا ہے، تجھے پکڑ کے کافر بنا دے گا، کیونکہ معلوم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام، اس کی نافذ حکومت نہیں سمجھ میں آیا، کن اسلم، مسلمان ہو جا۔ اب اس کے بعد دعا کرتے ہیں، اللہم صلی علی سیدنا، اللہم اہدی قلبہ، اے اللہ اس کے دل کو ہدایت دے، اسے ہدایت دے۔ پہلے دعا نہیں، پہلے حکم، اسلم۔ یہ اسلم میں کیا ہے؟ محبوبیت، اپنی محبوبیت کو دکھاتے ہیں، میں جو بولوں گا اس پر مولا عمل کریں گے، میں کہہ دوں، میں اسلم کہنا میرا کام، مسلمان بنانا ان کا کام، راہ راست پر آ کہنا میرا کام، راہ راست پہ لانا ان کا کام۔ صحابی
صحابی بن کہنا میرا کام، صحابی بنانا میرے محب کا کام۔ اسلم، مسلمان ہو جا۔ اٹھ، ذاکر اٹھ۔ یہ ہمارے قبضے میں ہے، بیٹھ۔ یہ بھی وہ مرید ہے، اگر غیر مرید بولے تو اٹھ کہیں گا وہ، نہیں اسٹینڈ، بیٹھ۔ ذاکر خوش ہو جا۔ میں لاکھ کہوں وہ نہیں ہو سکتا جب تک وہ خوش نہ کریں۔ ذاکر عالم بن جا، نہیں بن سکتا۔ عالم بن، وہ بولے گا کیسے بنوں؟ عالم بننا میرے اختیار میں نہیں، ذرا غور سے سنیں۔ متقی بن جا، متقی بن سکتا ہے کیا؟ سب سے بڑی چیز ایمان لانا، مسلم بننا۔ حضور فرماتے ہیں اسلم، اسی وقت مسلمان بن گئے۔ تو کیا معلوم ہوا؟ معلوم کیا ہوا؟ مخلوق کے دل پر محمد رسول اللہ کا حکم چلتا ہے، حضور کا حکم قلب پر چلتا ہے۔ انک لا تہدی من احببت، انک لا تہدی من، اس کے ساتھ ہی اس کے بعد بولتے ہیں نا، انک لتہدی الی صراط مستقیم۔ سمجھے نہیں؟ ہاں، میرا نبی کرتا بھی ہے، کرتا نہیں بھی ہے۔ کس اعتبار سے نہیں کرتا، کس اعتبار سے کرتا، سمجھو۔ کسی پڑھے لکھے کی جوتیاں اٹھاؤ۔ اسلم، آتے ہیں 8 بجے، اب بھی جمتا ہوں میں۔ اسلم، اسلام لانا، ایمان لانا، اسلام لانا، یعنی اسلم سے مطلب مومن ہو جا۔ اقیم الصلاۃ، نماز پڑھے گا۔ اقیم الصلاۃ، نماز قائم کر۔ نہیں سمجھ میں نہیں آتا۔ یہ نماز قائم کرنا تیرے اختیار میں ہے، ایمان لانا تیرے اختیار میں نہیں۔ حضور فرماتے ہیں اسلم، اس کے بعد دعا کرتے ہیں اللہم اہدی قلبہ، اے اللہ اسے ہدایت دے۔ بعد دعا، پہلے شان محبوبیت کو دکھاتے ہیں، پہلے اپنے باطنی کمال کو دکھاتے ہیں، پہلے حضور اختیار مصطفیٰ کو دکھاتے ہیں، صوفیہ کی زبان میں عینیت کو ظاہر کرتے ہیں۔ صوفیہ کی زبان میں اب عینیت کو، میں عین ہوں رب کا۔ ہمیں تو یہ عرب بے عین کا معلوم ہوتا ہے، ہمیں نکلتے ہی کمر سے پٹکا، سب اہل عرب بولے نکلتے ہی کمر سے پٹکا، سب اہل عرب بولے ہمیں تو یہ عرب بے عین کا معلوم ہوتا ہے۔ ہمیں عرب میں سے عین کو نکالو، کیا ہے؟ عرب لنج عین یڑپا، ہمیں تو یہ عرب بے عین کا معلوم ہوتا ہے، ہمیں تو یہ عرب بے عین۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل۔ کیسا رب بول ڈالے نا، یوسف علیہ السلام بولتے ہیں نا، تو جا کو تیرے رب کو بول۔ آیت پڑھو بابو، یاد ہے؟ سجن میں جانے کے بعد یوسف علیہ السلام، اللہ، سورہ یوسف کی آیت ذرا غور کر کے بولو با۔ اچھا وہ تو آپ دیکھتے رہیے۔ اللہم اغفر لی ولوالدی وارحمہما کما ربیانی صغیرا۔ قال ارجع الى ربک، قال ارجع الى ربک، کیا معنی؟
جا تیرے رب کے پاس. عزیز مصر کو یوسف علیہ السلام بولتے ہیں ارجع الی ربک. عزیز مصر کو رب بول سکتے ہیں, میرے محمد کو رب نہیں بول سکتے. رب میں فرق ہے, رب میں فرق ہے. یہ مجازی ربوبیت کرنے والے, حقیقی رب ایک ہے. الحمدللہ رب العالمین. اس ربوبیت میں کوئی شریک نہیں. ارجع الی ربک فاسألہ. عورتوں کا کیا قصہ, جا کو پوچھو. ربک بولتا ہے, بولتے ہیں کون بولتے ہیں؟ یوسف علیہ السلام. اللہم صلی اسلم. ابھی عمر فاروق کھڑی, اللہم اہدی قلبہ, اللہ اس کے قلب کی ہدایت فرما. میں ایمان کو سمجھاتا ہوں, ہو گیا. اب اس کے بعد فرماتے ہیں اللہم, پہلا کام بتا دیے. ایمان جیسی دولت خالی حکم پر ہو گئی, تیار. اب بولتے اللہم, اے اللہ عید الاسلام بعمر بن الخطاب. اے اللہ, ذرا غور سے سنیں, اسلام کی مدد فرما عمر سے. اللہ تو مدد کر نہیں بولے, عمر سے مدد کر. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم عمر فاروق کو مددگار دعا کر کے بناتے ہیں. وہ بھی کس کا مددگار؟ اسلام کا. عید الاسلام بعمر ابن الخطاب. نہیں سمجھ میں آیا؟ آپ بول دیتے ہیں کیا؟ اب میں بولنا بات. ہاں تو اب ابھی جمتا ہوں, کیا کروں, کب تک بولوں, کیا ہوا؟ 5 منٹ. اچھا یہ حدیث ختم کر لیتا ہوں. اللہم صلی. پھر اور ایک مقام پر عز الدین بعمر ابن الخطاب, دین کو عزت دے عمر ابن خطاب سے. تو معلوم ہوا غیر اللہ سے عزت ملتی ہے, غیر اللہ سے مدد ملتی ہے. اللہ کا ولی, اللہ کا مقرب مدد کرتا ہے. رسول اللہ فرماتے ہیں, وہ بھی کس کی مدد؟ جو سب کی مدد کرتا ہے دین, اس کی مدد. دین ہر ایک کی مدد کرتا ہے, اس کا مددگار میرا عمر فاروق. اللہم عید الاسلام بعمر ابن الخطاب. اور سے سنو, ایک حدیث ہے, اس میں میرے نبی کیسا ظاہر ہوتے ہیں, دیکھیے شان مصطفیٰ کیسے ظاہر ہوتی ہے. صرف ہدایت ہی دیتے نہیں, صرف ہدایت نہیں دیتے, گمراہی کو نکالتے ہیں, ہادی بناتے ہیں. اسی آن میرے نبی, میرے مصطفیٰ کا ایسا در ہے, مانگنے والے کو مانگنے والا نہیں رکھتے, دینے والا بنا دیتا ہے در مصطفیٰ. حضرت عمر فاروق کو صرف ہدایت ہی نہیں دی سرکار نے, ہادی بھی اسی آن بنا دیے. اسلم, مسلمان ہو گئے. اللہم اہدی قلبہ, ہدایت مل گئی. اب اس کے بعد عید الاسلام بعمر ابن الخطاب, اسی آن عمر فاروق رضی اللہ تعالی عنہ دین کے مددگار بن گئے. تو در مصطفیٰ سے صرف ملتا نہیں, منگتا داتا بن جاتا ہے. آنے واحد میں بھکاری دینے والا بن جاتا ہے. مشرک موحد بنتا اور موحد بنانے والا بن جاتا ہے. مضل گمراہ ہادی بنتا اور ہادی رہبر بن جاتا ہے. نہیں سمجھ میں آیا؟ اللہم صلی علی سیدنا محمد وعلی علی رسول اللہ. دے سکتے کیا؟ ارے کیا نہیں دے سکتے رے, چٹکی میں اللہ ہی کو دے دیتے.
اللہ ہی کو دے دیتے تو ہدایت نہیں دے سکتے؟ ہاں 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 ہاں. تو مددگار ایک ہے خود سے مدد کرنے والا، ایک خدا سے مدد کرنے والا. خود سے مدد کرنے والی ذات ایک ہی ہے، ایاک نعبد و ایاک نستعین. اور یہ سب مددگار خدا سے کرتے ہیں. جب خدا سے کرتے ہیں تو حقیقت میں خدا ہی کرتا ہے. یہ ہے ایاک نعبد و ایاک نستعین. نہیں سمجھ میں آیا؟ اللہم صلی علی اسی آن فاروق اعظم کی کیفیت ایمانی دیکھیے. ابھی حضور نے اسلام کو سمجھایا نہیں. اسلام کیا ہے؟ توحید ہے. 5 منٹ 9:30 بجے ختم کر لیتا ہوں. اس میں توحید ہے، اللہ کو ماننا، رسولوں کو ماننا، فرشتوں کو ماننا، آخرت کو ماننا، مر کر جی اٹھنے کو ماننا، عذاب کو ماننا، ثواب کو ماننا، جنت کو. ابھی کچھ بحث ہی نہیں. اسلم، اسلام لا، اسلام لا لیے. ایمان آتے ہی اب سرکار کے تیور بدل گئے. بولے یا رسول اللہ کیا ہم حق پر نہیں ہیں؟ ختم کر لیتا ہوں. بولے کیوں نہیں، ہم حق پر ہیں. دیکھیے ایمان کی کیفیت. بیٹھے ہیں، آنے کا شوق بھی نہیں. آنے پوٹلما دینا بریانی کے. پوٹلم گئے ہفتے میں نہیں تو آج ادمیاش نہیں. ہنا پوٹلم کے لیے نہیں آنا، وہاں پوٹلم بھیجنے کے لیے آنا. سمجھ میں آنا؟ وہاں پوٹلما بھیجنا ہے. یہ ایک ایک لمحہ بھی وہاں جانا، وہاں کے لیے. ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ بول بزبی اللہ کہاں تک بات چلی تھی؟ حق پر نہیں. حضور نے کہا خدا کی قسم حق پر ہیں. اب بولتے یا رسول اللہ یہ چھپ چھپ کے عبادت کیا؟ بولے نہیں بیٹے، میرے چاہنے والوں پہ بڑا ظلم ہو رہا ہے. بولے یا رسول اللہ اب میرا ایمان، مجھے کیا کہوں میں، اللہم صلی علی سیدنا میں، اب چھپنے نہیں دیتا. اب میں علی الاعلان نکلوں گا. بولیے چلیے سرکار. ہاں ہاں ہاں. سرکار کہتے ہیں کہ اب ادھر سے مولا کہتے ہیں. اب تک مولا نے کہا کہ چھپ کے کرو، اب بزبان عمر کہہ رہے ہیں کہ نکلو. بولے چل عمر نکلتے ہیں ہم. تو حضور کاندھے پہ کملی ڈالتے ہیں، ہاتھ میں عصا لیتے ہیں کہ نکلو. 1-2 جماعتیں بنتی ہیں، ایک کے آگے حضرت حمزہ، ایک کے آگے حضرت عمر، اور 2 قطار نکلتے. 40 کا عدد تھا، 40 مکمل ہو گئے. تو یہ لمبا واقعہ ہوا. جو ایمان سے پہلے جو قتل رسول کے لیے تیار ہو گئے تھے، اب وہ تلوار پلٹی ہے، پلٹ گئی اسی آن. اب تلوار لہراتے ہوئے کہتے ہیں کہ کون ہے میرے محبوب کو طواف سے روکنے والا؟ کعبے کو کون کعبے کے اطراف گھومنے سے روکنے والا؟ آ جائے. اگر اپنی بیوی کو بیوہ کرنا ہے تو ہاں، اگر اپنے بچوں کو یتیم کرنا ہے تو ہاں، اگر تجھے موت مطلوب ہے تو میرا نبی طواف کرے گا. حضور اب طواف کر رہے ہیں. تو بندگان خدا ایمان جو ہی آیا، ابھی تعلیم حاصل نہیں کیے، ابھی توحید کیا، شرک کسے بولتے، شرک اصغر کیا، اکبر کیا، صغیرہ کیا، کبیرہ کیا، شرک کی کتنی قسمیں ہیں، کچھ بھی نہیں. اسلم، اسلام آتے ہی ایمان کی یہ کیفیت ہوئی. ایمان حضرت عمر فاروق کو اتنا چینج کیا، اتنے بدلے. اور ایک جملہ ہے، سرکار فرماتے ہیں اے اللہ اللہم صلی علیہ، اس کی برائیوں کو نکال دے اور ایمان سے بدل دے. کچھ ایسا جملہ ہے، بھول رہا ہوں میں. اس کے قلب میں ایمان کو بھر دے. کچھ ایسا جملہ بھولتا ہوں. تو اسی آن کہنے کا مطلب یہ ہے کہ ایمان آنے کے بعد یہ عالم ہو جاتا ہے. تو بندگان خدا ایمان کی فکر کرو. جہاں ایمان
کی بحث ہوتی ہے، ایمان پر گفتگو ہوتی ہے، وہاں جمو بیٹھو. در مصطفیٰ، دین مصطفیٰ کی ایک واقعہ بول کے چلے جاتا ہوں. 5 منٹ. میرا نبی جب دیتا ہے تو مانگنے والے کو پھر مانگنے والا رکھتا نہیں، دینے والا بنا دیتا. ایک دفعہ حضرت عدی بن حاتم، ختم کر لیتا ہوں 5 منٹ. حضور کا دور تھا، صحابی کے حضرت حاتم تائی کے بیٹے وہ صحابی تھے. اپنے دوستوں کے ساتھ کھڑ کے بول رہے ہیں کہ میرے باپ بڑے سخی تھے، میرے باپ بڑے سخی تھے، کہ آپ کی بہت بڑی حویلی تھی، میرے باپ کی بہت بڑی حویلی تھی، اور اس کے اندر 11 دروازے تھے اس حویلی میں. جلدی بولتا ہوں میں، بچہ روکنے کو کہتا ہے. 11 دروازے، اور 11 دروازوں سے میرا باپ حاتم تائی خیرات تقسیم کرتا تھا. ایک فقیر پہلے دروازے پہ آتا تو اسے دیتا، پھر وہی فقیر دوسرے دروازے پہ آیا تو دیتا، پھر وہی فقیر تیسرے پہ آیا تو دیتا. یہ نہیں کہتا کہ تو پہلے آیا نا، نہیں. اس طرح وہ ایک فقیر 11 دروازوں سے آ کے میرے باپ کے گھر سے خیرات لے جاتا تھا. کون کہتے ہیں؟ عدی، اپنے ساتھیوں سے. حضرت حسین یا حسن کھڑ کے سن رہے ہیں، آگے بڑھے. بولے عدی کیا کہہ رہا تھا؟ بولے نہیں سرکار، میرے باپ کی تعریف کر رہا تھا، میرے باپ کی سخاوت، کس شان کا سخی تھا، وہ کس پائے کا تھا، یہ سمجھا رہا تھا. کہ میرا گھر جو ہے بہت بڑی حویلی تھا، اس میں 11 دروازے تھے، اور فقراء جب آتے تھے تو 11 دروازوں سے خیرات بانٹتا تھا. سمجھ میں آیا؟ تو حضرت امام حسن کہتے ہیں اچھا ایسا؟ تو بولے یہ سخاوت نہیں ہے. کیا کہتے ہیں؟ یہ کوئی بڑی بات نہیں، اس میں تو تیرے باپ کی بخالت نظر آتی ہے. ہائے ہائے ہائے، کیا کہتے ہیں؟ اس میں تو تیرے باپ کی بخالت نظر آتی ہے. وہ حیرت میں پڑ گئے. بولے اے شہزادے رسول، میں تو اسے سخاوت سمجھتا ہوں، آپ کے نزدیک سخاوت کیا ہے وہ تو میں نہیں جانتا. اب آپ ہی بتائیے سخاوت کیسی ہوتی ہے، کسے کہتے ہیں؟ تو آپ نے کہا کہ عدی، کیا تو نے میرے نانا کے گھر کو نہیں دیکھا؟ ایک پتوں کی جھوپڑی تھی، اور اس میں ایک دروازہ تھا، اور جب سائل اس دروازے پر آتا تو میرا نانا بھیگ دیتا، اتنا دیتا کہ پھر سائل آتا ہی نہیں. تیرے باپ کا گھر یہ تھا کہ ایک دروازے پہ اس کی جھولی بھری نہیں، اس واسطے دوسری جھولی پہ آیا، دوسری پہ بھری نہیں تیسری پہ آیا، تیسری پہ بھری نہیں چوتھی پہ آیا، اس طرح آخر تک آیا. میرا نانا ایسا سخی تھا، خود چٹائی پہ بیٹھتا تھا، اور جب ایک بار سائل آتا تو پھر اسے مانگنے کی حاجت نہیں رہتی، وہ دینے والا بن جاتا تھا. تو بندگان خدا، میرے نبی کی دین دیکھیے. حضرت عمر فاروق کو ایمان بھی دیتے ہیں، ایمان میں لانے والا بھی بنا دیتے ہیں، ہدایت بھی دیتے ہیں، ہادی بھی بنا دیتے ہیں، راہ راست پر بھی لاتے ہیں، رہبر بھی بنا دیتے ہیں. تو بندگان خدا، ایمان کا تقاضا یہ ہے کہ آپ دیکھیں کہ ہمارا ایمان ہم سے کیا کروا رہا ہے. جہاں محبوب کی بات ہوتی ہے وہاں آپ آ رہے ہیں تو سمجھے کہ ایمان ہے. جہاں محبوب کا تذکرہ ہوتا ہے وہاں دل کھینچا چلا جاتا ہے تو سمجھو کہ آپ کے دل میں ایمان ہے. اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہمارے ایمان میں اضافہ فرمائے، ہمارے گناہوں کو معاف فرمائے، ہمیں جذبہ ایمانی عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. تمام رکاوٹوں کو دور کرنے کا ایک وظیفہ. رزق کے معاملے میں انسان پریشان رہتا ہے، روزی تنگی ہو گئی، بیپار نہیں ہوتا ہے، پیسہ آتا ہے بھی تو برکت نہیں رہتی، ہزار پریشانیاں رہتی ہیں. تو رزق کی رکاوٹ کو دور کرنے کے لیے بہت آسان وظیفہ، مگر بلا ناغہ کریں انشاءاللہ، یقین کے ساتھ. عمل کی جان یقین ہے، ہو کے رہے گا میرے مولا میری پریشانی کو یقیناً دور کریں گے. سمجھ میں آنا؟ یقین کے ساتھ جو بھی آپ عمل کریں گے
مولا اس کی لاج رکھتے ہیں. یقین نہیں تو کچھ بھی نہیں. تو رزق کی رکاوٹ کو دور کرنے کے لیے ایک وظیفہ دیتا ہوں, وہ یہ کہ ہر ہمارا مرید صبح اٹھنے کے بعد فجر سے پہلے فجر کی نماز کے لیے وضو کرتے ہیں نا, وضو کرنے کے بعد قبلے کی طرف ہو جائیں, سیدھے ہاتھ طرف سے شروع کریں. یہ قبلہ ہے, مثال کے طور پر یہ قبلہ ہے تو ادھر کھڑے ہیں آپ, یہ کونے پر, یہ جہاں میرے خاص الخاص حنیفہ قبلہ دامت برکاتہم العالیہ تشریف فرمائیں, ادھر کھڑ جائیں. ادھر کھڑ کے یا رزاق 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 10 بار پڑھیں. پھر پیچھے آ جائیں, یہ کونے پہ کھڑ جائیں, یہاں بھی 10 بار یا رزاق پڑھیں. ادھر 10 ادھر 10, پھر ادھر آ جائیں قبلے کی طرف, آپ کا چہرہ قبلے کی طرف ہو, پھر ادھر آ جائیں آ کر 10 بار یا رزاق پڑھیں. پھر وہ کونے میں 10 بار یا رزاق پڑھ کے دعا کر لیں, اس کے بعد نماز کو جائیں. یہ عمل شروع کر لو, بالکل آسان. میں آپ کے لیے ڈھونڈتا ہوں کوئی آسان عمل مل جائے جس سے ہمارا پیر بھائی خوش رہے. انشاءاللہ یہ عمل جو ہے آپ کی رزق کی رکاوٹوں کو دور کرنے کے لیے کافی ہو جائے گا. کسے پکار رہے ہیں آپ؟ رزاق کو, رزق دینے والا. اور رزق دیتا ہے تو اس کے رزق میں کچھ کمی ہوتی نہیں, اور وہ کھاتا نہیں, اس کا کام کھلانا ہے. کھانے والے سے اگر مانگیں گے تو ذرا سوچنا پڑے گا کہ وہ کیسے, وہ بھی تو کھاتا ہے, وہ کھاتا نہیں, اس کا کام کھلانا. اور رزق اس کے پاس اتنا ہے کہ جس کا اینڈ ہی نہیں. اس کے خزانے میں سے کچھ نکلنے کے بعد خزانہ کم ہو گیا تو سوچے گا وہ, جتنا بھی نکلو جو کا تو رہتا ہے, اسے دینے میں کون سی چیز مانے ہو سکتی ہے. وہ کھاتا نہیں اور رزق فراوانی اس کے پاس ہے, اور خزانے میں سے نکلنے کے بعد کم نہیں. 100 روپے میں سے 1 روپیہ نکلا تو 90 پر 9 ہو جاتے, 99 ہو جاتے, تو دینے والا سوچتا اس کا کم ہوتا ہی نہیں. اور پھر مانگنے والا اس کا بندہ ہے, اسے ماننے والا ہے, اور پھر اسے دینا پسند ہے. وہ کہتا ہے مجھ سے جو نہیں مانگتا میں اس پر غضبناک ہو جاتا ہوں, مانگنے والے سے میں خوش ہوتا ہوں. وہ خود کہتا ہے مجھ سے مانگو. اب ایسے دینے والے سے نہیں مانگیں گے تو پھر یہ ہماری بد نصیبی ہے. تو فجر کی نماز سے پہلے ادھر 10 بار, پھر اس کے پیچھے 10 بار, یہ کونے میں 10 بار, پھر یہاں اس کے بالکل پیچھے آ جائیں 10 بار, پھر ادھر 10 بار ادھر 10 بار. قبلے کی طرف سے شروع کریں, قبلے ہی کی طرف ختم کر دیں. کل سے یہ شروع کر دیں. انشاءاللہ آپ کچھ دنوں کے بعد آگے بولیں گے کہ بھائی جی مجھے ہی رزق نہیں, میں دوسروں کو رزق دے رہا ہوں انشاءاللہ. سبحان ربک رب العزت عما یصفون. ஒவ்வொரு வாரமும் நமக்கு ஈமானுடைய கைஃபியாத்துகளை, ஈமானுடைய விளக்கங்களை சர்க்கார் கபலா அவர்கள் சொல்லி வருகிறார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈமானை நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹு வலியுல்லஸீன ஆமனு, அல்லாஹு தஆலா ஈமான் கொண்டவர்களுடைய நண்பனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ஈமான் இருப்பவர்கள் அவர்களுடைய கைஃபியாத்துகள், அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்னு சொன்னாங்க. உதாரணமாக ஒரு மனுஷன் வர்றாரு, அவர் மனசில் சில கவலைகள் இருக்குது, கவலை என்பது நம்ம பார்க்க முடிஞ்சதுங்களா? கவலை இருக்குதுங்களே, அதை நம்ம பார்க்க முடியுங்களா? கவலை என்பது அது ஒரு வஸ்து, அதாவது அது ஒரு திடப்பொருள் அல்ல. அதுக்கு கலர் இல்லை, அதுக்கு வெயிட் இல்லை, அது உடையாது, அதை நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அது ஒரு தன்மை. கவலை என்பது ஒரு தன்மை அது. ஆனால் அந்த கவலை எந்த மனுஷனில் இருக்குமோ, வந்து உட்கார்ந்தவொன்னே சர்க்கார் கேட்டாங்க, ஏன் என்ன கவலை, ஏன் கவலையாக இருக்கிறீங்க? அப்போ எப்படி கேட்குறாங்க? அந்த கவலை அவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலை அவருடைய முகத்தில் வெளிப்பட போய் தானே கேட்குறாங்க. அதே மாதிரி சொன்னாங்க, மன்சூர் பாய்ஜான் வந்திருக்கிறாங்க,
அவங்களுக்கு 5 கோடி ரூபா வந்துருச்சு இன்றைக்கி, வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க, கையில் கொண்டு வரல. ஆனால் பார்த்த உடனே எஜமா கேட்குறாங்க, என்ன பைஜான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே, என்ன? அப்போ சந்தோஷம் என்பது அது வெளியில் தெரியக்கூடிய ஒரு வஸ்து அல்ல, அது உள்ளத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த சிஃபத்தினுடைய கைஃபியத், அந்த தன்மையினுடைய கைஃபியத் மனுஷனுக்கு உடம்புல தெரிய ஆரம்பிக்குது. அதனால தான் கேட்குறாங்க நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்ட்டு. அதே மாதிரி எஜமா சொன்னாங்க, நம்மளில் இருக்கக்கூடிய ஈமான், அந்த உண்மையான ஈமான், அதனுடைய கைஃபியாத்துகள் இருக்கணும் வெளியில். இல்லைன்னு சொன்னால் உண்மையான ஈமான் இல்லைன்னு அர்த்தம். அபுல் ஹசன் ஹிர்கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஈமானை பற்றி ரொம்ப உயர்வாக நினச்சி ஒரு தடவை கனவுல அவங்க அல்லாஹ்வை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் 60 வருட காலம், 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 60 வருட காலம் உன் முஹப்பத்தில் நான் வாழ்கிறேன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நாள் 60 வருஷம். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் 60 வருஷம் என்ன நேசிக்கிறத நீங்கள் சொல்லி காமிக்கிறீங்களே, நான் எவ்வளவு காலம் இருக்கிறோனோ அவ்வளவு காலம் உங்களை நான் பாதுகாக்கிறேனே என்ன வச்சு, அது பெரிய விஷயம் இல்லையான்னு அல்லாஹ் கேட்குறான். அதனால் அன்பர்களே, இது ஈமானுடைய உணர்வு. ஈமான் இருக்கும்போது, அல்லாஹ்வின் மேலே பிரியம் இருக்கும்போது, ஏமா சொன்னாங்க, இங்கே வந்து உட்காரக்கூடிய நாம், இங்கே வந்து இருக்கக்கூடிய நாம், இந்த காலம் எவ்வளோ மோசமாக இருக்குது. அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நேரங்கள் ஒதுக்குவதிலும் கூட பிரச்சனை இருக்குது. சொன்னாங்க எஜமா, அல்லாஹ் அல்லான்னு சொல்கிறதுக்காக வேண்டி ஒரு இடத்துல வந்து நாம் உட்கார்றோன்னு சொன்னால், இங்கே உட்கார்றதுல என்ன கிடைக்கும்ன்றது நாளைக்கு கண்ணை மூடின பிறகு தான் தெரியும், இங்கே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அன்பர்களே. அதனால் அல்லாஹு தாலா அந்த மஜ்லிஸில், இது எங்கே எப்போ தெரியும்? ஈமான் இருக்கும் பொழுது, கல்பில் ஈமானுடைய கைஃபியாத்துகள் இருக்கும் பொழுது தான் இங்கே வந்து என்ன கிடைக்குதுன்றதை நம்ம விளங்க முடியும். சொன்னாங்க எஜமா, ஹஸரத் உமர் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சம்பவத்தை சொன்னார்கள். அவங்க எப்படி இஸ்லாம் வந்தாங்க, அவர்கள் முதல்ல அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, ஈமான் வந்ததற்கு பிறகு, ஒரு மனுஷனில் ஈமான் வந்ததுக்கு பிறகு, மூமினாக ஆனதுக்கு பிறகு அவனுடைய நிலைமை எப்படி மாறுதுன்றதை அந்த சம்பவத்தில் சொல்லி காமிச்சாங்க. கேட்டீங்க, உருது தெரிஞ்சவங்க விளங்குனீங்க. அன்பர்களே, அவங்க முஸ்லீமாக இல்லை, ஈமான் இல்லை, இல்லாமல் இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாளடைவில் நிறைய முஸ்லீம்கள் பெருமானாரை கொண்டு ஈமான் கொள்கிறாங்க. அப்படி ஆகிட்டே இருக்கும்போது கடைசியில் ஒரு கட்டத்தில் ஹஸரத் ஹம்ஸா ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவினுடைய மிகப்பெரிய தளபதிகளில் ஒருவர், அவங்களும் இஸ்லாம் ஆகிட்டாங்க, அவங்களும் முஸ்லீமாக போயிட்டாங்கன்றதை கேட்ட உடனே அவங்களால தாங்க முடியலை. உமர் ரஸியல்லாஹு சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இப்போ இஸ்லாத்தை அழிக்கணும்னு சொன்னால் பெருமானார் அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும், நவுசுபில்லா, அப்போ தான் முடியும் நினச்சிட்டு வாளோடு வர்றாங்க. வாள் எடுத்துட்டு திறந்த வாளோடு வரும்போது ஒரு சஹாபி பார்த்து கேட்குறாங்க, உமரை எங்கே போகிறீங்க? இல்லை இல்லை, என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியலை, என்னால் இதுக்கு மேலே சகிக்க முடியாது, என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏன்? இஸ்லாம் வளர்ந்துக்கிட்டே போகுது, இஸ்லாமை தடுக்கணும்னு சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இல்லாமலாக்க வேண்டும், அப்போ தான் இஸ்லாம் போகும்னு சொன்னாங்க. சிரிச்சுக்கிட்டே எதில் அவங்க சொன்னாங்களாம், பா நீ முதல்ல அது இருக்கட்டும், முதல்ல உன் குடும்பத்தில் உன்னுடைய சகோதரி அவங்க இஸ்லாத்தில் போயிட்டாங்க, உன் மச்சான் இஸ்லாத்தில் போயிட்டாரு, அதை பார்க்காம என்னப்பா அங்கே போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு கேட்டு அவங்களால தாங்க முடியல துக்கம். நேராக போகிறாங்க தங்கச்சி வீட்டுக்கு, சகோதரி வீட்டுக்கு போய் கதவை திறக்க சொல்லி சொல்கிறாங்க. அவங்க கதவை திறக்கலை, வெயிட் பண்ணுறாங்க. இல்லை, நான் ஹத்தாபுடைய மகன் வந்திருக்கிறேன், கதவைன்னு சொல்லி அடிக்கும்போது அவங்க திறக்கிறாங்க. திறந்த உடனே உள்ளே போய் தன்னுடைய சகோதரியை கடுமையாக தாக்குகிறார்கள். ஈமான் கொண்டியான்னு கேட்கும்போது ஆமான்னு அவங்க சொன்ன உடனே இவங்களால தாங்க முடியல. ஹஸரத் உமர் அவர்கள் அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவருடைய உடல்ல இருந்து குருதி பாய்ந்து வருது, ரத்தம் பீரிட்டு வருது, அப்பவும் அடிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க அவங்க தங்கச்சி, அன்பர்களே, ஈமானுடைய கைஃபியத்தை விளக்குறாங்க. ஒரு பெண்மணியுடைய ஈமான் எப்படி இருந்துச்சு, ரத்தம் வருது வெளியில. சொன்னாங்க, சகோதரரே, ரத்தம் போயிடும், என் உயிர் பிரியலாம், என்னுடைய உடல் துண்டு துண்டாக ஆக்கப்படலாம், முகம்மதை விட்டு என்ன பிரிக்க முடியாதுன்னாங்க. அதுதான் ஈமான். அம்மா சொன்னாங்க, அதுதான் ஈமான். உள்ளத்தில் கை வச்சு பாருங்க, நம்முடைய ஈமான் எங்கே இருக்குது, அவங்க ஈமான் எங்கே இருக்குது. எஜமா சொன்னாங்க, பாருன்னாங்க, ஈமானுடைய கைஃபியத் என்ன இருக்குது பாருன்னாங்க. அப்போ அன்பர்களே, அப்போ இவங்க யோசிக்கிறாங்க, இந்த அளவுக்கு பண்ணாலும் கூட, உயிரே போனாலும் கூட ஈமானை விட மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னா ஏதோ இருக்குதுன்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அது செகண்ட் என்ன ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க, கொடுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை கொடுக்க முடியாது உமர், நீங்கள் போய் முதல்ல குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு வர்றாங்க, வந்தப்பறம் அதை கொடுக்குறாங்க. ஒரே வரி
திருமறையினுடைய ஒரே வரி, தஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. அந்த ஒரு வசனத்தை ஓதுன உடனே அவங்களுடைய கல்புடைய ஹாலத்து மாறுது. சொல்கிறாங்க, சகோதரியே என்னையும் அந்த முகம்மதில் கூட்டிகிட்டு போங்க. சொல்லும்போது அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. தாருல் அர்கம், ஹஸரத் அர்கம் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் 39 நபர்கள் இஸ்லாத்தில் வந்ததாக வரலாறு சொல்லுதுன்னு சொன்னாங்க. ஜமா உட்காந்துருக்குறாங்க. அங்கே போகிறாங்க, போய் கதவை தட்டுறாங்க. தட்டின உடனே யார் வந்திருக்கிறாங்கன்னு கேட்கும்போது அங்கேருந்து பார்க்குறாங்க, உள்ளே இருந்து சஹாபிகள். ஹஸரத் உமர் அவர்கள் வாளுடன் நிற்கிறாங்க. சொல்கிறாங்க, உள்ள யாரை சொல்லலாம், அவங்களுடைய நிலைமை ஒரு மாதிரியாக இருக்குது. இல்லை வர சொல்லுங்க. ஹஸரத் ஹம்ஸா ரஸியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, வர சொல்லுங்க உமரை. உமர் வரட்டும், அவர் நல்ல நியத்தில் வந்தார், அவர் இருக்கட்டும். இல்லைன்னு சொன்னால் அவர் கொண்டு வந்த வாழை அவர் தலையை சீவுன்னு சொன்னாங்க. வர சொன்னாங்க. உள்ளே வந்தாங்க. வந்த உடனே சொன்னாங்க, எஜமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் உமர் அவர்களை பார்த்த உடனே சொல்கிறார்கள், அஸ்லிம் இப்னல் ஹத்தாப். பெருமானார் சொல்கிறாங்க, அங்கே அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலை. எஜமா சொன்னாங்க, நீண்ட நேரம் சொன்னாங்க. அதை என்னால் தமிழில் சொல்லவும் முடியாது, அதை புரிய வைக்கவும் முடியாது. அவங்க சொன்னது ரொம்ப பெரிய செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வு குறித்து அவர்கள் பேசியதெல்லாம் அது தமிழில் நம்மளால் சொல்ல முடியாது அன்பர்களே. அப்போ பெருமானார் இஸ்லாம் ஆகுன்னு சொல்கிறாங்க. உமர் நாயகத்தை பார்த்து நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க, முஸ்லீம் ஆயிடுன்னு சொல்கிறாங்க. அடுத்த செகண்ட் அவங்க முஸ்லீமாக போயிடுறாங்க. யார் சொல்ல முடியுது? நிஜமாக சொன்ன யார் சொல்ல முடியுது? பெருமானார்கள் எதை கொடுக்கிறார்கள்? அவர்கள் நாடியதை கொடுப்பார்கள். அவர்கள் நாடியதை கொடுக்கிறார்கள். முஸ்லீமா அதுக்கப்புறம் அவங்க துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் அவருடைய கல்பில் நீ ஹிதாயத்தை கொடுன்னு துவா செய்கிறாங்க. அதுக்கடுத்து சொல்கிறாங்க, இஸ்லாத்துக்கு இவரை கொண்டு நீ உதவி செய்யன்னு சொல்கிறாங்க, இஸ்லாத்தின் உதவியாளராக ஆக்கி விடுன்னு சொல்கிறாங்க. அன்பர்களே, அப்போ அவர்கள் ஆனதுக்கு பிறகு, முஸ்லீம் ஆனதுக்கு பிறகு, பெருமானாருடைய துவா வாங்கினதுக்கு பிறகு இந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஹஸரத் உமர் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஈமான் வருகிறது. வந்த உடனே ஈமான் வந்து அடுத்த செகண்ட் எஜமா சொன்னாங்க, அவங்க கைஃபியத் எப்படி மாறுதுன்னு பாருன்னு சொல்கிறாங்க. இதுவரை ஹஸரத் உமர் அவர்கள் பெருமானாரை வெட்டுவதற்காக வந்தவர்கள், பெருமானாரை இல்லாமலாக்குவதற்காக வந்தவர்கள். ஈமான் வந்த உடனே எஜமா சொன்னாங்க, அடுத்த செகண்ட் எப்படி மாறிட்டாங்க, யா ரசூலல்லாஹ் வாங்க போவோம், வாங்க போவோம் தவாப் செய்யறதுக்கு, இனிமே உட்கார முடியாது. அன்பர்களே, ஈமான் உள்ளத்தில் வந்த உடனே, ஒரு மூமினுடைய கல்பில் ஈமான் வந்த உடனே அவருடைய கைஃபியாத்துகள் எப்படி மாறுதுன்னு பாருன்றாங்க. கூப்பிட்றாங்க, வாங்க போவோம், ஏலான் செஞ்சுட்டு போகிறாங்க. வாங்க மக்காவுடைய காஃபிர்களே, யார் உங்களுடைய பிள்ளைகளை யதீம்களாக ஆக்க விரும்புகிறீங்களோ வாங்க என்கிட்ட, உங்களுடைய மனைவிகளை விதவையாக ஆக்க விரும்புபவர்கள் வாங்க என்கிட்ட, மௌத்தை சுவைக்க விரும்புபவர்கள் வாங்க என்கிட்டன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்று வரலாற்றில் எழுதப்படுது. அன்பர்களே, எஜமானத்தில் என்ன சொல்ல வர்றாங்க, எப்படி மாறுது? ஒரே ஒரு நிமிஷம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்லீம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு, இஸ்லாமில் வான்னு சொன்னதுக்கப்புறம், ஈமான் அவங்க கல்பில் டச் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய ஹாலத் எதுவாக மாறியது. அதனால் ஈமான் இருக்குதுங்களே அன்பர்களே, அது நம்முடைய உள்ளத்திலே வந்ததற்கு பிறகு நம்மளே அந்த ஈமானுடைய கைஃபியாத்துகள் எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்த்தாக வேண்டும். சொன்னாங்க, ஏதோ பெருமானார் அவர்களுடைய கொடைகள், பெருமானாரை பற்றி ரொம்ப நேரம் சொன்னார்கள், ரொம்ப அதிகமாக சொன்னார்கள். ஹாத்திம் தாயி மிகப்பெரிய கொடை வள்ளல், அவருடைய பையன் இஸ்லாத்துக்கு வந்துடுறார், சஹாபி. அவர் சொல்கிறார், ஒரு நாள் பேசும்போது, எங்கள் வாப்பா இருந்தாகல, எங்கள் வீடு பெரிய வீடு, எங்கள் வீடு மிகப்பெரிய வீடு, எங்கள் வாப்பா வரலாற்றில் எழுதப்பட்ட மிகப்பெரிய கொடை வள்ளல். எப்படி இருந்தார் எங்கள் வாப்பா? எங்கள் வீட்டுக்கு 11 வாசல் இருந்துச்சு. அந்த ஒரு வாசலில் இருந்தும் முதல் வாசல்லேருந்து ஒருத்தர் வருவார், அவர் கொடுத்துருவார் எங்கள் வாப்பா. கொடுத்து அதே நபர் மறுபடியும் 2வது வாசல்லேருந்து வருவார், அப்பவும் கொடுப்பாரு. ஏன்பா நீ முதல் வாசலில் வாங்கினியே கேட்க மாட்டார். அதே நபர் 3ஆம் வாசலில் 3வது முறை வருவார், அவருக்கும் கொடுப்பார். இப்படி 11 வாசல்ல இருந்து 11 முறை வாங்குவார். வாங்கக்கூடியவர் சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சஹாபி அவங்க வாப்பாவை பற்றி வரலாற்றில் எழுதுனதை பற்றி அழகான முறையில் அவங்களுடைய கொடையை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருந்த ஹஸரத் ஹுசைன் ரஸியல்லாஹு சொல்கிறாங்க, என்னப்பா நீ இது பெரிய விஷயமா பேசுகிற, 11 முறை உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வாசலில் வாங்கிட்டு மறு வாசலில் அதே வந்து வாங்குறாரு, திரும்ப வாங்குறாரு, அதை போய் என்ன பெருமையாக பேசுகிற, என்ன கொடை வள்ளல் உங்கள் வாப்பா அப்படின்ட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது, ஆமாம் உண்மை தானே, இது எங்கள் வாப்பாவுடைய கொடை வள்ளல் தன்மையாக நான் விளங்குறேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் எதோ விளங்குறீங்க சொல்லுங்க எஜமானே அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வாப்பா இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்ந்துருக்கிறாரு, 11 வாசல் இருந்திருக்கு, அவ்வளோ பெரிய வீடு. ஆனால் என்னுடைய பாட்டனார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தது கொட்டகை வீட்டில்.
நண்பர்களே சொன்னாங்க எஜமா, அவங்க சாதாரண வீட்டில் வாழ்ந்தாங்க. அந்த வீட்டுக்கு ஒரே ஒரு வாசல் தான். ஆனால் எங்கள் நானாவுடைய வீட்டு வாசலில் வந்து வாங்கக்கூடிய ஒரு ஃபகீர் அன்னையே அவன் சீமானா போயிடுறான். அவன் அதுக்கு பிறகு வேற எந்த வாசலையும் தேடி போக வேண்டிய அவசியம் அந்த ஃபகீருக்கு இல்லைன்னு சொன்னாங்க அவங்க. அன்பர்களே, எது கொடை? இதுதான் கொடை. ஒரு முறை வந்து ஒரு வாசல்ல வந்து வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எந்த வாசலுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காதோ அதுதான் உண்மையான கொடை என்பதாக ஹுசைன் ரஜா சொன்னாங்கன்னு சொன்ன அன்பர்களே, அந்த பெருமானாருடைய பிச்சை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. எங்கே கிடைக்குது? அவர்களுடைய பேரர்களின் மூலமாக ஒவ்வொரு மஜ்லிஸிலும் நமக்கு கிடைக்குது அன்பர்களே. அதனால் இது போன்ற மஜ்லிஸுகளிலே நம்மை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற மஜ்லிஸுகளில் தான் நம்முடைய ஈமானுடைய கைஃபியாத்துகள் அதிகரிக்கும். எல்லாம் வல்லல்லாஹ் நிஜமா அவருடைய தவஜ்ஜு துஆ பரக்கத்தை கொண்டு நம்முடைய ஈமானை அதிகரிப்பானாங்க. அஸ்ஸலாமு اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت، لا إله إلا أنت يا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت. أستغفرك يا الله، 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 أستغفرك أستغفرك يا الله، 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 أستغفرك يا الله. الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الخبي المتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور. يا الله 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 يا الله
یا فتاح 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 صلی اللہ علی سیدنا محمد الرسول صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد الرسول صلی اللہ علی سیدنا رسول صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد الرسول وسلم علیہ اللہ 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 الفاتحة اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا حبيبنا شفيعنا مولانا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصا إلى روح سيدنا ومولانا الشيخ عبد القادر جيلاني غوث الثقلين غوث العظم رضي الله تعالى ثم إلى روح سيدنا خواجہ معین الدین الأجمری ثم إلى روح سيدنا الشيخ محي الدين ابن العربي رضي الله تعالى ثم إلى روح سيدنا أبي الحسن خرخاني ثم إلى روح سيدنا نظام الدين محبوب إلهي ثم إلى أرواح جميع أوليائك وجميع مشايخ السلاسل خصوصا إلى روح حضرت نوری شاہ علیہ الرحمہ ثم إلى روح منیر الدین جیلانی إلى روح عارف الدین جیلانی ثم إلى روح رضیہ سلطانہ ثم إلى روح صدیقہ ثم إلى روح بابا شاہ ثم إلى روح سیدی مرشدی ابی السید شاہ محمد عمر عامر کلیمی ثم إلى روح امی سیدہ ممتاز بیگم ثم إلى روح پاما ثم إلى روح سیدہ شہناز بیگم اللہم ارفع درجاتہم عندک یا ارحم الراحمین ثم إلى روح سید احمد صاحب ثم إلى روح اختر ثم إلى روح کوثر بنت عبد القادر ثم إلى روح قیومی شاہ صاحب ثم إلى روح حمیدہ خانم ثم إلى روح شہناز ثم إلى روح محمد علی صاحب ثم إلى روح تجمل ولی المعز ثم إلى روح
منیر اللہم اغفر لہ ورحمہ وادخلہ الجنہ ثم الی روح حسن مولا ثم الی روح شیخ علی شاہ ثم الی روح سعدی شاہ ثم الی روح ولی القیوم ثم الی روح پروفیسر صاحب ثم الی روح حسن مولا ثم الی روح قاسم ظہوری ثم الی روح ناگئی سلطان ثم الی روح سارامہ ثم الی روح بنیامین صاحب محوی شاہ ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اشف مرضانا كلهم اللهم ربنا طول حياتهم اللهم اشف اللهم طول حياته مع الصحة والسلامة والعافية اللهم اشف اللهم طول حياتها مع الصحة والسلامة والعافية إنك على كل شيء قدير اللهم اشف تبسم اللهم اشف مرضانا كلهم اللهم طول حياتهم إنك على كل شيء قدير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل إلهي أنت في حالي محول فبدل ذلتي بالعز بدل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله